السلام علیکم، چہ وش نیوز ءَ ما مومل زینب، شما چارگئے مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ مروچی سٹوری لائن 360 ءَ ما جو گپ کنیں، آ یک باز اہمیں ایشوے بلوچستان ءِ مسنگ پرسنز ءِ۔ ما گندیں کہ مسنگ پرسنز ءِ جو ایشو ءِ اور تعداد ءِ آ روچ پہ روچ گیش بوان ءِ اور انوگیں جو لاسٹ کچھ جو ماہ ءِ ایشی توکا اے تعداد دگنا بیگ ءَ اور تیزی ءَ گوں گیش بیگ ءَ۔ ہمے پیما پروٹیسٹ بہ بیاں، مارچز بہ بیاں یا احتجاج بہ بیاں، ایشانی تہا ہم گیشی اتکگ۔ لیکن ادا یک درست چہ اہمیں گپے ایشی کہ بی این پی ءِ جو سروک ءِ آئی نیمگا چہ یک باز مزنیں اسٹیٹمنٹے اتکا اور آئی ءِ گوشگ بوتا کہ پیسریگیں آرمی چیف قمر جاوید باجوہ ءِ ایکسٹینشن ءِ واسطہ جو ما چار ووٹ داتگی، آئی ءِ بدلہ 450 گار و بیگواہیں مردم بازیاب کنگ بوتگا۔ دومی نیمگا اگر ما بگندیں کہ اختر مینگل صاحب یکے ہستی جو کہ نمایاں اندازہ اے ایشو ءَ چست کنتی اور ایشی سرا گپ بھی کنتی، لیکن آئی ءِ بھی آواز ءَ دبائینگ ءِ واسطہ پریشر گروپس کارمرز کنگ باں، جو اگر ما وڈھ تنازع بچارے، آئی ءَ قبائلی تنازع نام دئیگ ءِ کوشش کنگ بی، لیکن آئی ءَ ہر کس سرپدی کہ آ قبائلی ایشو نئیں، آ ایشو جو ہستی آ پریشر گروپے جو کہ اے آوازانی دبائینگ ءِ کوشش کنگ بوگ ءَ۔ یک نیمگے ما گندی کہ نوں میان استمانی مسنگ پرسنز ءِ جو بھی عالمی روچ منائینگ بوتا، وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگا کوئٹہ ءَ یک جیسے سیمینارے برجم دارگ بوتگ اور اے سیمینار ءَ ہم جیسے اہمیں ایشوز ڈسکس کنگ بوتگاں اور ایشی سبب اور ایشی حل۔ مردم جو کہ پروٹیسٹ ءَ ننداں آیانی بس ہمے مطالبہ ءِ کہ ہما مردم گار و بیگواہ کنگ بوتگا، آ نہ گوشگ ءَ کہ آیاں یل بدیے۔ اگر کوئی سزا ءِ کوئی یعنی گناہ جرمے بوتا، آئی جیسے سزا دیگ بہ بی، ماورائے عدالت قتل کنگ مہ بیاں، مسخ شدہ لاش جو استے آ پدا جو دست کپنتے۔ اے سبب بلوچستان ءِ توکا یک نفرت ءِ سبب جوڑ بیگ ءَ ریاست اور مہلوک ءِ نیاما۔ ہمینچو مردم بیگواہ بوگ ءَ آں، گار بیگ ءَ آں، آئی ءِ جو استے سبب ءَ جو استے ہمینچو مردم گیش بیگ ءَ آں، ہمینچو اے آواز برز بیگ ءَ اور اے دیمترا بھی یک مزنیں ایشوے جوڑ بیت کاں۔ اگر ما دوبارہ گپ بکنی کہ جو بی این پی مینگل ءِ سروک ءَ آئی ءَ یک جو اسٹیٹمنٹے داتا بوتگ کہ ما چار ووٹ داتگی، آئی ءِ بدلہ ما 450 گار و بیگواہ بوتگیں مردم بازیاب کنائینتگا، اے ما کوئی گھاٹہ ءِ سودا نہ کتا۔ یعنی کہ جو گار و بیگواہیں مردمے کہ آئی ءِ واسطہ ہر وہدی ہمے پیم اے مسئلہ نوں حل نہ بی، چیا کہ یک ٹیکٹکس جوڑ کنگ بوتگا، یک جو استے بٹنے جوڑ کنگ بوتا کہ ہمائی پریشر ءِ واسطہ، پریشر دیگ ءِ واسطہ اور جو استے وتی تب ءِ جو استے فیصلہ نی زورگ ءِ واسطہ اے یک، ما بھی باز کوشش کنیں کہ مئے بیلنس الفاظ بہ بیاں، لیکن جو اگر ما اسٹیٹمنٹ ءَ بچاریں، یک باز مزنیں اسٹیٹمنٹے کہ یک جمہوری ملک ءِ توکا یک پولیٹیشنے اے پیمیں گپے بکا کہ ما چار ووٹ جو داتا، آئی ءِ بدلہ ایکسٹینشن ءِ اور آئی ءِ بدلہ 450 مردم رہا کنگ بوتگاں۔ چی 450 مردم گنہگار بوتگاں؟ اگر گنہگار بوتگاں، گڑا اے 450 مردم چار ووٹ ءِ بدلہ رہا کنگ بوتگاں۔ اگر معصوم بوتگاں، بے گناہ بوتگاں، گڑا چے سبب ءَ اے 450 مردم جسے قید و بند کنگ بوتگاں، گار و بیگواہ کنگ بوتگاں؟ اے باز مزنیں دو کوئسچنز چست بینتی۔ مارا دیمترا جسے جوائن کننتی سیاسی راہشون، آیانی گوما ہم گپ و تران کنیں اور آیانی موقف ءَ زوریں کہ جو کوئسچن آئی جند ءَ مینگل صاحب ءَ ریز کتا کہ اے گاٹہ ءِ سودا نہ بوتا۔ اے چارے کہ اے واقعی گاٹہ ءِ سودا یا گاٹہ ءِ سودا نئیں، آیانی چی موقف بیتی اور جو مسنگ پرسنز ءِ ایشو ءِ آئی ءِ حل چی بیگ لوٹی اور ریاست ءِ ادا چی ذمہ داری بینتی، چاہے انسان ءِ مال، جان، اے درستیں حفاظت من چو زانی ریاست ءِ ذمہ واری۔ مارا جوائن کتا بی این پی ءَ چہ جہانزیب بلوچ صاحب، آئی ءَ وش اتک کنی مئے پروگرام ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ باز باز منتوار واجہ، شمئے قیمتی وقت شما مارا داتے۔ سر، جو اسٹیٹمنٹ ءِ مینگل صاحب ءِ نیمگا چہ اتکا، سردار صاحب ءِ، کہ سابق آرمی چیف ءَ جسے ایکسٹینشن ءِ چار ووٹ داتگی، گڑا اے بدلہ 450 مردم جسے رہا اور بازیاب کنائینگ بوتگاں۔ چے 450 مردم ریاست ءِ جسے آیاں گنہگار بوتگا، لیکن پدا بھی چار ووٹ ءِ بدلے ءَ آیاں یل کنگ بوتگ، یا اے چار مردم پیسرا چہ معصوم بوتگا، لیکن اے قید و بند ءَ ایر کنگ بوتگا؟ اے 450 مردم کئے بوتگا؟ منتوار اوں وش ٹی وی ءِ شمئے۔ ہبر ایش انت کہ ہمے 450 مردم کہ چہ سرکار ءِ نیمگ ءَ یلہ کنگ بوتا، چہ آئی پیسر ہم سرکار ءَ بازیں مردم یلہ داتگ۔ بلے آ مردمانا سرکار ءَ یلہ داتگ ات، بلے آیاں اے گپ ہچ بر تسلیم نہ کرتگ ات کہ مئے کرا بوتگ انت و ایشانا ما ڈیٹین کرتا، ایشانا ما داشتا یا ایشانی سرا ما بوتا۔ ہر وقت کہ زرتا ہم سرکار ءَ اے گپ نہ منتا، تسلیم نہ کرتا۔ سرکاری سطح ایجنسیاں، ادارہاں اور یلہ دئیگا ہم ہمے وڑا مردم کہ یلہ داتگ انت، آیانا دھمکی داتا اور آیانا ترسینتا کہ شما مئے نام گت۔ و مردم کدی نام ہم نہ گتا۔ جی۔ اے اولی رند ات کہ 441 مردم کہ ادارہ نیمگا چہ یلہ کنگ بوتا۔ اور اول سراں کہ 2018 ءَ الیکشن ءَ بعد پی ٹی I ءِ گورنمنٹ کہ جوڑ بوت، آئی تہا ما آئی حمایت کو اور چہ آئی بعد پدا ہمے ٹائم ءَ کہ آرمی ایکٹ کہ آیگ بو، کیونکہ چہ آئی ساری ءَ آئین ءِ تہا آرمی چیف ءِ مدت ءِ بارے ءَ چو واضحیں گپ نیست ات۔ جی۔ نو آئی تہا خیر ایکسٹینشن ءِ گپ نیت، بلے آئی تہا ایش ات کہ آئی واضحیں مدت ہچ تعین آئین ءِ تہا نیست ات، یک رسم ءِ حساب ءَ آ 3 سال ءَ بعد ریٹائر بوت۔ جی۔ آرمی ایکٹ ءِ تہا ہمے چیز واضح کنگ بوت کہ آئی مدت 3 سال انت اور اگر اے عمر ءَ تک، سرٹن ایج، اے عمر ءَ تک اگر آ نہ رستہ، گڑا آرا دوبارہ شما سمجھے کہ واقعی مئے ملک جمہوری ملکے؟ گپ ہمیش ات کہ اے ایکٹ کہ آت، اے ایکٹ ءَ ما حمایت کرت، آئی بدلہ یقیناً مزید دگہ مردم کہ سرکار ءِ ہما ادارہ نی کہ یعنی قبضہ ءِ تہا جہانزیب صاحب، شمارا مئے توار پیداک؟ آ یلہ دئیگ، آ کہ یلہ دئیگ بوت انت، گڑا مستریں گپ ہمے ثابت بو کہ سرکار پیشرا کہ اے موقف زرتگ ات کہ گاریں بیگواہیں مردم گوما نہ انت۔ انو کہ واجکار بگٹی صاحب کہ وفاقی وزیر داخلہ ہیں، وختانی تہا صوبائی وزیر داخلہ ات، آ ات مختلفیں سطح، یک آئی نہ، مختلف سطح سرکار ذمہ داریں مردماں، منسٹراں ہمے گپ گوشی، ہمارے پاس تو کوئی آدمی نہیں ہے، یہ لوگ تو کوئی افغانستان میں کدھر ہے۔ اولی رندانا ہمے گپ دیما آت کہ جی، اے مردم 50، 10، 400، بلے اے سرکار یلہ داتگاں، تسلیم کرتا کہ مئے کرا بوتگ۔ جی۔ جہانزیب صاحب، ما گندیں سردار اختر جان مینگل جو بہرحال ایک قوم پرست پارٹی، مزنیں قوم پرست پارٹی سربراہ ہیں، لیکن اختر جان مینگل ہم سائیڈ لائن کنگ ءِ کوشش کنگ بیگے۔ اگر ما وڈھ تنازع بچارے، یہ قبائلی تنازع نام دیگ بی، لیکن اگر ما یہ مزنیں پرسپیکٹیو ءَ بچارے، آ یک پریشر گروپے ہستے اور آ پریشر گروپ ءَ دارگ ءِ کوشش نہ بیگے۔ ہیلو۔ ہیلو۔ خدا کے۔ ما کوشش کنیں کہ جہانزیب صاحب ءَ دوبارہ جو استے ما لائن ءِ سرا بزورے اور انچو کہ جہانزیب صاحب گوشگ ءَ بوتا کہ جو 450 مردم رہا کنگ بوتگا، آیانی ڈیٹین بوگ ءِ ہچ ثبوت نیست یا 450 مردم یا جو استے ریاست یا سرکار یا جو استے ادارہ اے چیز ءَ ایکسپٹ نہ کنگ ءَ کہ 400 مردم ڈیٹین بوتگا یا انا، انا یل بھی انچو دئیگ بوتا اور ہمے گوشگ بوتا کہ آ مئے کرا نہ بوتگا اور آئینا جو استے جب چست بھی کنگ بوتا گڑا ہمے گوشگ بوتا کہ آ مئے کرا نیا۔ واجہ شمارا چہ ما ہمے جست کنگی ات کہ سردار اختر مینگل صاحب جو استے یک باز مزنیں قوم پرست پارٹی ءِ جو استے یک نیشنل پارٹی ءِ یک جو استے سربراہ ءِ اور آئی یستی جو پدا بھی یک توارے چست کنتی مسنگ پرسنز ءِ واسطہ اور چاہے نیشنل فورم بہ بی، فیڈرل بہ بی یا صوبہ ءِ توکا بہ بی، لیکن آئینی یک محکمیں توارے اور یک محکمیں ایجنڈا ہستی کہ بیگواہی مردمانی بازیابی اور اے جو طریقہ کار اے دارگ بہ بیتے۔ لیکن شما گندے کہ جو وڈھ تنازعہ ہستی، اے پیمیں تنازعہ کریئیٹ کنگ اور اختر مینگل صاحب ءَ جو استے سائیڈ لائن کنگ ءِ کوشش بوگ ءَ۔ جی، گپ ادا ایش انت کہ سرکار ءِ نیمگ ءَ چہ خاص کر دو مشرف، جنرل مشرف ءِ وقت ءَ چہ، کجام وقت ءَ کہ سرکار ءَ چیز محسوس کو، دباؤ آئی سرا ات کہ بلوچستان ءِ اور خاص کر بلوچستان ءِ بلوچ قوم پرست پارٹی ءِ نیمگ ءَ چہ اور بلوچ عوام ءِ نیمگ ءَ چہ، سیاسی ورکرانی نیمگ ءَ چہ، طالب علم ءِ نیمگ ءَ چہ کہ آیانی وتی قومی اڑ و جنجالانی خاطر ءَ، قومی ایشوزانی سرا، وتی حق و حقوقانی خاطر ءَ اے توار کہ باز مضبوطیں شکل ءَ دیما آ سرکار ءَ ہمے چیز ءِ سرا گھبرائینت ہم، پریشان بوتگ۔ گڑا یک پالیسی یے سوچ ءُ سمجھائیں بلوچستان ءِ تہ ءَ اختیار کو کہ غیر سرکاری مردم آ، کہ نان اسٹیٹ ایکٹر اور مسلح گروہ کہ است، ایشاں تشکیل دات و سرکار ءِ نیمگ ءَ کہ ادارہ ءِ نیمگ ءَ آنی باقاعدہ سرپرستی بو۔ و اے مسلح گروہانی، اے ڈیتھ اسکواڈانی بنیادی مقصد ہمیش ات کہ کجا سرکاری سیاسی پارٹی، قوم پرست پارٹی یا سیاسی ورکر اور اسٹوڈنٹ آ اگر متحرک باں، یک ایکٹیویں رولے آیانی بی سیاست ءِ تہا، قومی جدوجہد ءِ تہا، آیانا پریشان کنگ، آیانا ہراسان کنگ، آیانا چست کنگ، آیانی خلاف مختلفیں کاروائی، آیانا چست کنگ، برگ اور بعض صورتاں جنگ، آیانی جان آیانا کشگ۔ جی۔ اور اے دنیا عمل بو، اشی تہا مکمل چوٹ سرکار ءِ گروہانا بوتا و ہنگتا ہست۔ خاص کر ہم نوں انچو کہ شما گندگا ئے کہ چونکہ گوستگیں 2018 ءِ تہا بلوچستان نیشنل پارٹی ءَ را آئی قیادت ءِ سرا عوام ءَ اعتماد کو، آرا مزنیں یک مینڈیٹ دست بو کہ مینڈیٹ دزگ ہم بو، آئی باوجود یک مضبوطیں آوازے، یک جوانیں تعدادے تہا بلوچستان ءِ حوالے ءَ یہ اسمبلی ءِ تہا بلوچستان نیشنل پارٹی سر بو، اودا ہم شما ہم دیست، دنیا ءَ دیست کہ بلوچستان نیشنل پارٹی ءِ صوبائی اسمبلی بوتا، قومی بوتا یا سینیٹ بوتا، آئی تہا باز جوانیں اندازے ءَ بلوچستان ءِ ایشوزانا، بیگواہیں مردمانی ایشوزاں، بلوچستان ءِ وسائلانی استحصال لوٹمار بہ بی یا بلوچستان ءَ گوں ایدگہ امتیازی سلوک، انچو کہ ما شما مختلف اندازے دیستگ ات۔ اے حوالے ءَ یقیناً اے آواز کہ دیما اتارا دبائینگ ءِ خاطر ءَ زوت چندو کہ الیکشن کہ نزیک آتکگ اتاں، ادا سرکار ءَ پدا ایجنسیاں پدا شفیق مینگلی سربراہی ءَ اودا ڈیتھ اسکواڈ ءَ را متحرک بلے کو۔ واجہ، مئے یک آئینے استے اور ہما آئین ءِ فالوور اے اور دومی نیمگا مئے گندے کہ ووٹانی سرا اے جو استے بازیاب کنائینگ بیا گار و بیگواہی مردم، گڑا کجا چی ما جمہوری ریاست اے؟ عرض ایش انت کہ جمہوری ریاست ءِ در نام گرگ بی، آئین ءِ در نام گرگ بیتا، بلے ما ہمے چیز ما شما دنیا ہم دیستا، ما شما دیستا کہ آئین و قانون ہر وقت ادا پہ عام مخلوق ءَ بیت ایں یا ہما سیاسی پارٹی کہ آ اسٹیبلشمنٹ ءِ تابعداری ءِ واسطہ تیار نہ انت، آ وتی مخلوق ءِ حق ءِ گپ ءَ جننت، وتی مخلوق ءِ عزت و ننگ و ناموس ءِ گپ ءَ جننت اور وتی سرزمین ءِ، وتی ڈیھ ءِ گپ ءَ جننت، گڑا آئینی واسطہ گڑا پدا اے نہ آئین ءِ اودا چارگ بی، نہ اودا قانون بی، اودا ریاست ءِ گڑا طاقت ءِ بے درغی استعمال بوتا و بوگ ءَ۔ جی۔ اگر ما شما گنداں کہ پاکستان ءِ تہا آئین بوتنا، جمہوریت بوتنا، ادا پارٹیاں عوام ءِ نمائندگی بوتنا، عوام ءِ حق ءِ حاکمیت بوتنا، گڑا مروچی پاکستان کہ اینکہ وسائل و چہ مالا مال انت اور شاہی باوجود مروچی دنیا ءِ تہا پاکستان یک مذاقے جوڑ انت، باسکٹ کیس جوڑ انت۔ آرا کس وام اور اے وتی جاگہ کہ آرا کس خیرات دیگ ءِ واسطہ ہم تیار انت۔ جی۔ آ وجوہات ہمیش انت کہ ادا اے ہمے حاکم اسٹیبلشمنٹ یا ہمے آئی کی آدگہ آئی لیکیز بوتگاں، آ چیلہ بوتگاں۔ جی۔ ایشاں ادا نہ انسانی حقوق، نہ آئین، نہ قانون، یقیناً اور ہمے چیزاں نہ کرتا مروچی انجام ایش انت کہ ملک ءِ معیشت چٹ تباہی ءِ سرا ایں۔ جی، اے گپ شمئے راست اے جہانزیب صاحب، لیکن ما گندی کہ یک تاثر اے بھی بلوچستان ءِ سیاست ءِ توکا دئیگ بی کہ وہدے کہ الیکشن نزدیک بیاں یا وتی کوئی ڈیمانڈے پورا کنائینگے بی، بی این پی مینگل جو استے، بی این پی تب ہی کہتے مسنگ پرسنز ءِ، چاہے گورنر آف بلوچستان ءِ تعیناتی بہ بی یا اے دگہ، نوں ہی جو استے آ کاینت اور مسنگ پرسنز ءِ شور اور ڈاہ و شور کننت۔ اے ہبر ءِ سرا شمئے چے اسٹانس اے؟ گپ ادا ایش انت کہ وقتی کہ تو عوام ءِ تہا کسی اعتماد بیت، عوام ءِ تہا پذیرائی بیت بلوچستان نیشنل پارٹی ءِ، لیکن مخالفیں مردم آرا یک رنگے، یک شکلے دے کوشش کنن، عوام ءَ را شہ بلوچستان نیشنل پارٹی ءَ تئی قیادت ءَ پدزن کنگ ءِ کوشش کناں۔ بلے بلوچستان نیشنل پارٹی ءِ جدوجہد اے 2 سال، 5 سال یا 2018 الیکشن بعد نہ بوتا۔ جی۔ بلوچستان نیشنل پارٹی 96 ءَ جوڑ بوتا، چہ آئی ساری چہ من نیپ ءِ تسلسل ءَ سردار عطا اللہ خان مینگل ءِ جدوجہد بوتا۔ پدا سردار اختر جان بلوچستان نیشنل پارٹی ءِ دگہ سنگت بوتگاں۔ ہمے بلوچستان نیشنل پارٹی بوتا کہ 2000، 2002، 3 ءُ 5 ءَ چہ خاص کر ادا جی۔ جنرل مشرفی وقت ءَ ادا آپریشن شروع بو، ادا صداں سیاسی ورکر آئی تھا بلوچستان نیشنل پارٹی ءِ صداں چہ گیشتر سنگت ادیب جالب، نوردین مینگل شہید کنگ بوتاں۔ سردار اختر جان مینگل شمئے دیما جیل کنگ بو، من وت دگہ 700 ءَ چہ گیشتر سنگت ایم پی او مختلفیں بوگسیں جعلی کیسانی تھا، جی۔ کسے 6 ماہ، کسے 10 ماہ، کسے سالے بند بوت۔ اے درائیں چیز واضح ہیں عوام ءِ دیما، مخلوق ءِ دیما، بلوچستان ءِ تھا کہ بلوچستان نیشنل پارٹی ءِ کردار اور آئی موقف، آئی سیاسی فکر و فلسفہ، آ جی۔ مخلوق ءِ دیما واضح ہیں۔ ما وتی دفعہ اے گپ ءَ جنگ مناسب نہیں کہ ما چی کرتا۔ ایشی فیصلہ مخلوق کے دستا ہے۔ اور یکا ووٹ و الیکشن ءِ خاطر ہے نا، ما بلوچستان نیشنل پارٹی استیں گوں بلوچستان ءِ مخلوق ءَ ما ہر وقت بلوچ عوام ءِ خاطر اوشتاتگ انت۔ نوں ہم مئے وتی موقف ہے، اے وتی موقف ءَ چہ پشتا نہ کتگ۔ باز باز منتوار۔ جہانزیب بلوچ، بی این پی ءَ چہ تعلق داروکیں راہشون مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا۔ گوشگ ہمے بوتگ کہ جسے بلوچستان ءِ مہلوک ءِ بیسہ بلوچستان نیشنل پارٹی ءِ سرا اور ما مشرف ءِ دور ءَ چہ جسے اے جنگ ءَ مڑگ ءَ اور بلوچ گار و بیگواہ بوتگیں مردمانی واستہ ما وتی توار چست کتگ اور دیمترا ہم توار ءَ چست کنیں۔ انچو کہ ما گپ کنگ ءَ بوتگیں کہ سردار اختر جان مینگل ءِ نیمگ ءَ چہ یک اسٹیٹمنٹے دئیگ بوتگ کہ پیسریگیں آرمی چیف قمر جاوید باجوہ ءِ ایکسٹینشن ءِ واستہ چار ووٹ ما داتا اور آئی ءَ چہ پد 450 ءِ بدلا 450 گار و بیگواہ بوتگیں مردم واپس اتکگ ءَ اے کوئی ما ردی جو استے سودائی نہ کتا، آئی ءَ ہمے گوشگ بوتا سردار اختر جان مینگل صاحب ءِ۔ لیکن پسو ادا اے چست بی کہ ہما ٹیم ءَ جب ووٹ داتا بوتا، ہما ٹیم ءَ اے جسے مینگل صاحب ءَ چیا دعویٰ نہ کتا بوتا کہ جو ما چار ووٹ دئیگ ءَ اوں یا دئیگ ءَ روگ ءَ اوں، ایشی ءِ بدلا جو استے اور ہما ٹیم ءَ چیا مہلوک ءِ بیسہ نہ زرتا کہ ایشی ءِ بدلا 450 مردم بازیاب بینت۔ ادا دیمتر ہمارا جیسے جوائن کننتی نیشنل پارٹی ءِ جان محمد بلیدی صاحب اور دیمتر مولانا ہدایت الرحمان صاحب بھی مارا جوائن کنتی۔ ادا ما گونڈی بریک کی زیری، بریک ءَ چہ پد کائیں اور وتی سیاسی رہشوناں گوں گپ و تران کنیں اور اے اسٹیٹمنٹ ءِ سرا آیانی چے موقف بیتے ایشی ءَ زیریں۔ وش اتک کناں گلیں راج، یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ مارا جوائن کتا حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان صاحب ءَ، آئی ءَ وش اتک کنیں مئے پروگرام ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ باز باز منتوار شما وتی قیمتی وقت کشتی اور مئے پروگرام ءَ اتکے۔ واجہ یک اسٹیٹمنٹ اختر جان مینگل صاحب ءِ نیمگ ءَ چہ اتکا کہ پیسریگیں آرمی چیف قمر جاوید باجوہ ءِ جو ایکسٹینشن ءَ ہما چار ووٹ داتگے، آئی ءِ بدلا 450 گار و بیگواہ بوتگیں مردم جو استے آ بازیاب کنائینگ بوتگا۔ زنا آ 450 مردم کئے بوتگا؟ ریاست ءِ دشمن بوتگا جو چار ووٹ ءِ بدلا یل کنگ بوتگا، یا معصومیں مردم بوتگا جو آ رد ڈیٹین کنگ بوتگا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ، یک شریں موضوع ہے اور بلوچستان ءِ یک بلائیں مسئلہ بھی۔ اور اے ما قمر باجوہ ءَ ہمے واسطہ ووٹ داتا کہ ما 400 نوجوان بازیاب کتا، اشی نوجوان سر سودابازی کتا۔ صاحب، مینگل صاحب ءِ گوشگ بوتا کہ ما کوئی ردی سودائی نہ کتا، ما گھاٹا ءِ سودائی نہ کتا، ما باز شری سودائی کتا کہ 450 مردم بازیاب کنائینگ بوتگا۔ نوجوان 400 نوجوان۔ یعنی کہ دوبارہ مولانا صاحب ءَ لائن ءِ سر بوزری، مولانا صاحب ءِ توار انچو کہ ما گندگ ءَ تی کہ نیا آیگ ءَ بوتا، ما کوشش کنیں کہ دوبارہ مولانا صاحب ءَ لائن ءَ بوزری اور آئی ءِ چی موقف ہے، آ بھی وتی موقف ءَ بداں۔ انچو ما زانی کہ مولانا صاحب بھی جو وتی 14 نکاتی جو یک بنائینتا بوتا کہ مطالبہ بوتگا، آئی توکا بھی گار و بیگواہی مردمانی بھی جسے ذکر بوتا اور آئی ءَ بھی بازی فورمز ءَ جسے مسنگ پرسنز ءِ واسطہ توار چست کتا اور آئی ءَ چی اسٹینڈز بیتی کہ جو 450 مردم چار ووٹ ءِ بدلہ بازیاب کنائینگ بوتگ ءَ، ایشی ءِ سرا آئی ءِ چے اوپینین بیتے؟ ما کوشش کنگے کہ مولانا صاحب ءِ گوں دوبارہ رابطہ بہ بی، بلے مولانا صاحب ءِ گوں رابطہ نہ بوگ ءَ۔ دیمتر ءَ بھی مارا جوائن کنتی نیشنل پارٹی ءِ جان محمد بلیدی صاحب، آئی ءِ گوما بھی گپ و تران کنیں اور نیشنل پارٹی ءِ اے اسٹیٹمنٹ ءِ سرا چی موقف ءَ آئی ءَ ہم زورے۔ جی مولانا صاحب۔ جی۔ جی، تی گپ ءَ کنٹینیو کنی مولانا صاحب۔ ما اے گپ ءَ اتاں کہ اگر سردار اختر صاحب آ گوشی کہ ما ہستے قمر باجوہ ءَ ووٹ داتا اور 400 نوجوان بازیاب بیتا، ما ردی ءِ سودا نہ کتا، بلے شہباز وت گوشگا ایں کہ شہباز شریف پی ڈی ایم ءِ حکومت ءَ گیشتر نوجوان بیگواہ کنگ بیتا۔ اے گڑا وفاقی حکومت ءَ شامل بیتگ ءَ پی ڈی ایم ءِ، اور پی ڈی ایم ءِ حکومت ءَ گیشتر نوجوان بیگواہ کنگ بیتا۔ گڑا اے تئی پی ڈی ایم ءِ حکومت ءِ گوما نندگ ءِ چے جواز ءَ؟ ہمے واسطہ کہ اے ما ڈکٹیٹر ءِ خلاف یک فوجی ءَ را 3 سال ہما فرد کہ آئی ءِ بارے ءَ کہ مارا الزام ہے کہ آپریشن ہم انوالو ہیں، لاپتہ کنگ ءَ انوالو ہیں، پدا ہمائی ءَ را سپورٹ کنگ کہ ما ہمے واسطہ سپورٹ کنگ ءَ ایشی ءَ کہ مئے نوجوان بیگواہ بیتگاں۔ سوال ایش کہ نوجوان بیگواہ چیا کتگاں؟ پاکستان ءِ آئین چی گوشی؟ یکے اگر جرمے کتا، و اختر جان ایشان ہمے جست بکن کہ پیسرا کہ بیگواہ چیا کتگاں نوجواناں؟ و یکے جرمے کتا، پاکستان ءِ آئین و قانون ءِ تحت آئی ءَ را ہستے کاروائی بکن۔ بلے اے گپ بالکل کسی سمجھا نہ اتیں کہ یک نیمے تو گوشے ما آئی ءَ را ووٹ داتا، 400 نوجوان ہستے بازیاب بیتا، ما ہمے واسطہ سودا بازی کتا۔ پدا پی ڈی ایم ءِ حکومت ءَ تو شامل ئے، ایشی ءِ دور ءَ گیشتر نوجوان بیگواہ کنگ بیتگاں، تو پی ڈی ایم ءِ حکومت ءَ چیا شامل بیتگ ئے؟ جی۔ مولانا صاحب، ما گندیں انچو کہ اختر مینگل صاحب ءَ حکومت یل کنگ ءَ بھی باز ٹائم نہ لگائینت، انچو کہ عمران خان ءِ حکومت ءَ تھا، آئی ءَ وتی گوشتگ من شش نکات، شش ایجنڈے، ایشی سرا کار بہ بی۔ پدا اینڈ ءَ جا کے جو استے مینگل صاحب ءَ آئی ءِ حکومت یل دات۔ لیکن اگر ما بچاریں کہ اگر ہمے طریقہ کار صرف کہ جو گار بوتگا مردم ہمے طریقے صرف واپس کایاں، گڑا اے جو ریلی کنگ بیاں یا اے جو فورمز بنائینگ بوتگا، ایشانا ما شٹ ڈاؤن بکنیں اور ویٹ بکنیں کہ ہر ایکسٹینشن یا ہر تعیناتی ءِ سرا پولیٹیکل مردم ہمے پیم جیسے لاچار یا مجبور کنگ بیاں۔ بالکل صحیح ہے۔ اگر اے یک سیاسی جماعتانی واسطہ سوال ہے، سیاسی شخصیتانی اور یک سیاسی کارکن واسطہ یک بلائیں حیرانی گپے۔ یک سیاسی قیادتے ءَ گوشگا ایں کہ ما اگر غیر آئینی کارے کتا، یک ڈکٹیٹرے ءَ را ما سیٹ و سپورٹ ہمے واسطہ کتا کہ ادا ما سودا بازی کتا۔ اور اے قانون و آئین و اے ہچ حیثیت نہ، جمہوریت ہچ حیثیت نہ، قانون و آئین ہچ حیثیت نہ۔ و آ بس یک سودا، وتی نوجوان ما سودا بازی واسطہ استعمال بکنیں، وتی اقتدار ءَ، وتی کرسی ءَ، یک شخص ءَ وتی اقتدار ءَ دوام بئیگا یا وتی ملازمت ءَ زیادہ دوام بئیگ واسطہ ما وتی نوجواناں سودا بازی واسطہ استعمال بکنیں، ایشی ءَ ہچبر کس قبول نہ کن۔ ما گوشیں کہ حقی پیسرا کہ نوجوان لاپتہ تو چیا کنے؟ نوجواناں بیگواہ تو چیا کنے؟ ریاست نوجواناں چیا بیگواہ کن؟ ریاست ءِ کرا قانون و آئین نہ، وتی قانون و مولانا آئین ءِ صاحب، سرا ہمے عمل۔ کوئسچن ما جہانزیب صاحب ءَ جست کو کہ اگر اے 450 مردم ریاست ءِ دشمن بوتگاں اور اے ڈیٹین کنگ بوتگاں، گڑا ایشانا چون ریاست ءَ یل کتا؟ گڑا آئی ءِ ہمے جواب بوتا جہانزیب صاحب ءِ کہ جب اے چست بھی کنگ بوتگاں، ریاست ءَ ایکسپٹ یا ادارہ نا ایکسپٹ نہ کتا کہ ما چست کتگی، جب یل کتگاں، تب بھی ادارے آناں ایکسپٹ نہ کتا۔ گڑا چے بنیاد ءِ سرا اختر مینگل صاحب اے کلیم کنگے کہ اے چاریں ووٹانی جیسے پژدر ءَ اے 450 مردم یل کنگ بوتگاں؟ نہیں، یہ بالکل غلط ہے۔ یہ بس ایک جواز ہے، وتی غیر آئینی کار ہے، وتی اقتدار ہے، وتی کرسی ہے، وتی اقتدار واسطہ ایک جواز ہے۔ لاپتہ نوجوان، بیگواہیں نوجوان وتی ذاتی مفاد واسطہ، وتی اقتدار واسطہ استعمال بکن۔ اور یکے ہستے، اور یکے را موقع بدے کہ تو من ترا رائے دیاں، یک فوجی ءَ را من 3 سال مزید دیاں، یکے را من زیادہ اقتدار دیاں، گڑا منی نوجوان تو بیار۔ بلے سوال پدا ایش ہے کہ اگر بالکل بالفرض ایشی ءَ را ما بہ منیں ہم، سردار اختر ءِ گپاں بہ منیں کہ تو قمر باجوہ را سپورٹ کتا، تو 400 نوجوان ہستے بازیاب کتا، بلے آئی ءِ وتی گپ ءِ مطابق پی ڈی ایم ءِ دور ءَ گیشتر نوجوان بیگواہ کنگ بیتگاں، ایشی ءِ گپ ءَ سردار اختر صاحب وت جاں۔ گڑا سوال ایش کہ یک پی ڈی ایم ءِ دور ءَ گیشتر نوجوان بیگواہ بیتگاں، گڑا تو اقتدار ءِ حصہ چیا بیتگ ئے؟ جی۔ عمران خان ءِ اقتدار ءِ پیما یل بداتی۔ بالکل ظاہر ہے، تو اگر تو یک نیمے ووٹ دے، یک نیمے تو شما یہ ووٹ داتا سودا بازی کو اقتدار، وتی لاپتہ بیگواہ نوجوانانی خاطرہ تو یلہ بہ دے نا۔ جی۔ اگر اقتدار ترا فائدہ بئے گا نہیں، تو نوجوان تی قوم فائدہ بئے گا نہیں، تی وزارت فائدہ قوم بئے گا نہیں، تو اچھا نہ وت گوشی کہ من نالی واسطہ وزارت نہ شتگاں، کمبا و ٹرانس واسطہ تو نہ شتگے، گڑا بیگواہ نوجوان بلوچستان سرزمین واسطہ شتگے، مات و گوارانی واسطہ شتگے، گڑا مات و گوار روڈا عیدانی روچا سڑکانی سرا بیتگا، وتی دوست، وتی عزیزانی، وتی لخت جگر تصویر آیا گون ہے، آ پولیسا تشدد آئین سرا کتا، گرینتگا گوار، مات، برات گرینتگا کوئٹہ سڑکانی سرا، آئین مات و آئینی نوجوان لخت جگر نداتگا۔ چوشیں اقتدار ءَ گڑا مردم ہر یکے چوشیں اقتدار ءِ حصہ دار بی، گڑا آ قوم ءَ، بلوچ قوم ءَ، بلوچ سرزمین ءَ گوں مخلص ایں۔ جی۔ مولانا صاحب، گڑا جو غدار ءِ الفاظ استعمال کنگ بی کہ ہما پارلیمنٹ ءَ یا آئین ءَ نہ منی، گڑا آئین ءِ و پادمالی درست ءَ چی گیش ہمدئی بیگئی؟ نہ، اصل ءَ پاکستان ءَ ظاہر ہے، پاکستان ءِ آئین ءَ را ہما کہ زیادہ گپ جنا، ہما کہ غدار لگ، یا فاطمہ جناح بھی غدار بیتا، قائد اعظم ءِ گوار، آؤں غدار بیتا، ادا ایوب خان غدار نہ بیتا، ادا فاطمہ جناح غدار بیتا، ادا غداری لقب، ادا یہ القابات ہما افراد جنا، وت نہ آئین مننا، نہ قانون مننا، نہ ریاست مننا، نہ ادا ضابطہ نظام مننا، ہمے واسطہ آ وتی مخالف ءَ را غدار لقب دیں۔ جی، باز باز منتوار۔ شما گپ و تران اشکنگ ءَ تی مولانا ہدایت الرحمان حق دو تحریک ءِ سروک اور آئی ءَ جست ہمے چست کتا کہ پی ڈی ایم ءِ سرکار ءِ دور حکومت ءَ درست ءَ چہ گیش ورنا جو استے آ بیگواہ کنگ بوتگا، جب وہدے کہ چیئرمین پی ٹی I ءِ حکومت یل دئیگا زیادہ ٹائم نہ لگائینت اختر مینگل صاحبا، جب آئی ءَ شش ایجنڈا، شش نکات جو استے چیئرمین پی ٹی I ءَ پیش کتگا بوتگا، جو آئی ءَ ایکسپٹ ہم کتگا، لیکن آئی سرا عمل نہ بوگ ءِ سبب ءَ اختر جان مینگل صاحب ءَ آئی ءِ گوما حکومت جو استے آئی ءِ حکومت یل کتا بوتگ۔ گڑا پی ڈی ایم ءِ دور ءِ حکومت ءَ درست ءَ چہ گیش ورنا جو استے آیاں چست کنگ بوتگاں، بیگواہ کنگ بوتگاں۔ گڑا پی ڈی ایم ءِ سرکار ءِ حصہ اینڈ تک چیا بوتا؟ اور یک دگہ کویسچنے ہم مولانا ہدایت الرحمان صاحب ءَ چست کتا کہ اگر اے اسٹیٹمنٹ ہما راست بھی مئے منی، گڑا بھی اے در آئینی کارے کہ ووٹ واسطہ کہ 450 مردم یل کنگ بوتگا، اے 450 مردم کئے بوتگا اور اشانا پرچا ڈیٹین کنگ بوتا؟ اگر اے اسٹیٹمنٹ راست ہم استی اور لفاظی نہیں، گڑا تب بھی اے لمحہ فکریہ ای کہ یک جمہوری ملک ءَ ایکسٹینشن دئیگ ءِ واسطہ اور پریشر کریٹ کنگ ءِ واسطہ اے پیمیں کار کنگ بی اور چار ووٹ ءِ بدلہ 450 مردم جو استی بازیاب کنگ بوتگا۔ مارا دیمترا جوائن کنگی بوتا نیشنل پارٹی ءِ جان محمد بلیدی صاحب ءَ، آئی ءَ مارا ٹائم داتا بوتا اور کنفرم کتا بوتا، لیکن آئی ءَ مصروفیت ءِ سبب ءَ مارا جوائن نہ کو اور دیمترا انشاءاللہ وتی پروگرام آئی ءَ زوری اور آیانی بھی مختلف ٹاپکس اور مختلف ایشوزانی سرا آیانی بالکل ما موقف ءَ زوری۔ نوں ادا وتی ہوسٹ مومل زینب ءَ بدیے اجازت، مئے وہد بوتا ہلاس۔ اللہ میارے۔